अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली रब्बि ज़िदनी इल्मा। तावुज़ तस्मीह ऊँची आवाज़ से पढ़िए। وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا قالوا نؤمن بما أنزل علينا قالوا نؤمن بما أنزل علينا وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا قالوا نؤمن بما أنزل علينا وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا قالوا نؤمن بما أنزل علينا 3 दफ़ा पढ़िए।
ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم तीन दफा पढ़िए وإذا قيल لهم से पढ़िए قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين तीन दफा पढ़िए وإذا قيل से पढ़िए
एक दफ़ा फिर पढ़िए। ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. तीन दफ़ा पढ़िए। وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه ويحق مصدقا لما معهم قل فلم
وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور तीन दफा पढ़िए خذوا ما آتيناكم بقوة واسمعوا خذوا ما آتيناكم بقوة واسمعوا خذوا ما آتيناكم بقوة واسمعوا तीन दफा وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا قالوا سمعنا وعصينا قالوا سمعنا وعصينا तीन दफा وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل وأشربوا في قلوبهم العجل بكفرهم وأشربوا في قلوبهم العجل بكفرهم وأشربوا في قلوبهم العجل بكفرهم तीन दफा
وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين तीन मर्तबा وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم
कुल बि'समा से दोबारा पढ़िए। ठीक है, उसी तरीके से हम पढ़ेंगे कि हर हिस्से को 3 दफ़ा। मैं आपके साथ पढ़ूंगी, ठीक है? चलें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ा क़ील लहुम आमिनू बिमा अंज़लल्लाहु क़ालू وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا قالوا نؤمن بما أنزل علينا قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم मुमिनीन। इसी आयत को, पूरी आयत को 3 दफ़ा पढ़ते हैं, ठीक है? अब हर हिस्से को 3 दफ़ा नहीं पढ़ेंगे, पूरी आयत को 3 दफ़ा। وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين। पढ़िए एक दफ़ा और। وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قالوا نؤمن بما أنزل علينا
ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. अगली आयत 3 दफ़ा हर हिस्सा. वलक़द जाअकुम मूसा बिलबय्यिनाति सुम्मा इत्तख़ज़्तुमुल इज्ल मिन बअदिही वअन्तुम ज़ालिमून. वलक़द जाअकुम मूसा बिलबय्यिनाति सुम्मा इत्तख़ज़्तुमुल इज्ल मिन बअदिही वअन्तुम ज़ालिमून. वलक़द जाअकुम मूसा बिलबय्यिनाति सुम्मा इत्तख़ज़्तुमुल इज्ल मिन बअदिही वअन्तुम ज़ालिमून. वइज़ा क़ील लहुम से एक दफ़ा पढ़िए. इसी आयत को 2 दफ़ा और पढ़िए. अगली आयत पढ़िए. वइज़ अख़ज़ना मीसाक़कुम वरफ़अना फ़ौक़कुमुत्तूर. वइज़ अख़ज़ना मीसाक़कुम वरफ़अना फ़ौक़कुमुत्तूर. वइज़ अख़ज़ना मीसाक़कुम वरफ़अना फ़ौक़कुमुत्तूर. खुदू मा आतैनाकुम बिक़ुव्वतिन वस्मऊ. खुदू मा आतैनाकुम बिक़ुव्वतिन वस्मऊ. खुदू मा आतैनाकुम बिक़ुव्वतिन वस्मऊ. माँ पे मद है ना. दोबारा से पढ़िए. قالوا سمعنا وعصينا. قالوا سمعنا وعصينا. وأشربوا في قلوبهم العجل بكفرهم. وأشربوا في قلوبهم العجل بكفرهم. وأشربوا في قلوبهم العجل بكفرهم.
قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم मुमिनीन। देखें यअमुरुकुम में मीम पे आवाज़ को ठहराएंगे, गुन्ना करेंगे, बिही हा पे मद है, मद करेंगे, फिर उसके बाद इन कुंतुम मुमिनीन 3 जगह पे गुन्ना है, इन पे, कुंतुम पे और फिर कुंतुम के मीम पे। ठीक है, सब जगह पे निशान लगाएं और 3 दफ़ा दोबारा इस हिस्से को पढ़ें। कुल से पढ़िए। वइज़ा क़ील लहुम से पढ़िए। ठीक है। सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।